اسہ جاگہ اس اسہ بدزبانو مار اس رہینگاکہ۔ او بھاز غصہ ٹی بسکہ اور ہرا وخت آ کہ او غصہ ٹی بسکہ، اونا زبان آ انت اس کہ بسکہ، او مخلوق ءِ پاریکہ۔ دانا وجہ غان کل مخلوق اوڑان تنگ کسک۔ اسہ دے اس علاقہ والاک مچ مسر، باوہ غاتا ہنار، باوہ ءِ تہ پاریر کہ تینا مار ءِ روکہ، اونا باٹی انت اس کہ بریک، او مخلوق ءِ پائک۔ باوہ خاموش مس، چپ کرے، دافتے ہچ جواب تتوے، لیکن ہرا وخت آ کہ اونا مار بس، مار ءِ تینا پارے، کنا مڷ، ہنک بازار آن گڑاس میخ ہڷ تہ۔ دا مار ہنا بازار آن گڑاس میخ ہلک، ایسک تس باوہ ءِ۔ داسہ باوہ تہ پارے، فلان دروازہ غا دا میخ تے درک، دا میخ تے ہموڑے خل۔ لیکن شرط دادے، ہرا وخت آ کہ نی کس ئتو بدزبانی اس کریس، بدتمیزی اس کریس، کس ئسے پوچ و ہیت اس کریس یا کس ئسے شغام اس خلکس تو ہمو وخت آ اسہ میخ اس خلیس۔ اولیکو دے شام مس، تو دا بندغ ہرا دروازہ غا، دروازہ تقریباً نیمہ مسسس میخ آن، تو دادے سمجھ بس کہ دا اینو داخہ وار بدزبانی کرینے، او بھاز زیادہ پریشان مسک۔ اوکا پد او کوشست کرے کہ مخلوق تو بدزبانی کپر۔ آستہ آستہ ہندنو وخت اس بس کہ دا بندغ ہچو میخ اس دروازہ غا خلتوے۔ اودے آ دا بندغ بھاز زیادہ خوش ئس، تینا باوہ غا ددینگسا ہنا، باوہ ءِ تینا خوشخبری ءِ سنائفے، پارے، باوہ، ای تینا زبان آ کنٹرول کرینٹ، قابو کرینٹ، اینو ای دروازہ غا اسہ میخ اس ہم خلتنٹ۔ باوہ تہ پارے تہ کنا مار داسہ نی دن کرک، ہرا وخت آ کہ نی تینا غصہ غا کنٹرول کریسک، قابو کریس، ہمو وخت آ اسہ میخ اس کشہ۔ دا ہنا داسہ ہڑدے تا تینا غصہ غا کنٹرول کریکہ، تینا زبان آ کنٹرول کریکہ، میخ تے کشسا کریکہ۔ او داسہ ہندنو وخت اس بس کہ دروازہ ٹی اسہ میخ اس ہم سلتوے۔ داسہ دا مار بھاز زیادہ خوش مس، ددینگسا ہنا باوہ ءِ خوشخبری ءِ ولدا سنائفے، پارے، باوہ، داسہ دروازہ ٹی ہچو میخ اس اف، کل ءِ میخ تے کشانٹ۔ دانا مطلب دادے کہ داسہ ای تینا زبان آ مکمل قابو تخانٹ۔ باوہ تہ بش مس، مار ئنا دوٹی ہلک، درے تہ دروازہ نا رہی آ۔ پارے، کنا مار، دروازہ نا پاروا ہر، اخہ میخ نظر بریک نے۔ مار ہرا، پارے، باوہ، دا دروازہ ٹی ہچو میخ اس اف، انتئے کہ کل ءِ میخ تے کشانٹ۔ ولدا نا باوہ تہ پارے، کنا مار، داسہ ولدا ہر، میخ تا نشان کریر افس۔ مار ہرا تو دروازہ میخ تا نشان تیان پر اسک، لیکن مار ئنا سمجھ ٹی ہچ بتوے کہ باوہ انت پاننگ خواہک۔ داسہ باوہ تینا مار ءِ سمجھائفسا پارے، کنا مار، ہرا وخت آ کہ کس غصہ ٹی بریک، ایلو بندغ ءِ شغام اس خلیک یا پوچو ہیت اس کیک، اوکا پد اودے ہوش بریک، او بندغ آن کائک معافی ہلیک، معافی خواہک، اے بندغ معاف ہم کیک تہ، خوش ہم مریک ہیت تہ، لیکن اوکا باوجود دا بندغ نا ہیت آتیان ہرا ٹپ آک اے بندغ نا است ٹی پیدا مسنو، او ٹپ آک تازہ رہینگرہ، تازہ سلرہ۔ پاننگ نا مقصد دادے کہ ہرا وخت آ کہ کس اس غصہ ٹی بریم، ایلو بندغ ءِ پوچو ہیت کپ، شغام خلپ۔ انتئے کہ دا شغام آک، دا پوچنگ آ ہیت آک ہمیشہ ایلو بندغ آتا است آتیٹی تازہ سلرہ۔ ہندا خاطران پارہ کہ ہیت آتا زخم آک تلوار نا زخم آن زیادہ گہرا مریرہ، اور بعض وخت دا زخم آک نسل در نسل سفر کیرہ۔